محفل ویسے باذوق ہے۔ جناب بھائی عبدالمالک چوہر صاحب، بھائی محمد الیاس احمد صاحب، بھائی حسین احمد صاحب، جن نے حاضری ݙتی ہے، بڑی دل دے نال ݙتی ہے۔ ٹائم مختصر ہے کیونکہ نماز مغرب the time نزدیک ہے۔ بخاروی ہا، بھائی محمد شفیع قمر صاحب دے حکم دے مطابق حاضری دا موقع ہے، چند منٹ دی حاضری ہے۔ جو سرسبز پتھریں دیاں چوٹیاں الاݨین، سرسبز پتھریں دیاں چوٹیاں الاݨین، عامر تنور اچ او روٹیاں الاݨین، زہر مکس تھئیے نہ کھاوو محمد، بھنیاں ہویاں ٻکرے دیاں ٻوٹیاں الاݨین۔ اڄݨ توں سبحان اللہ نہ الاویں تاں تیݙا اپݨا نصیب۔ جو فضول ڳالھیں کریندیں ساری حیاتی مک ڳئی تاں کیا کریسیں؟ فضول ڳالھیں کریندیں ساری حیاتی مک ڳئی تاں کیا کریسوں؟ گناہ دی دھپ اچ اے کھیتی نیکیاں دی ساری سک ڳئی تاں کیا کریسوں؟ غور کر توں نصیباں والی اے رات چک ڳئی تاں کیا کریسوں؟ عمر کر گھن اے ذکر خدا دا، وے زبان رک ڳئی تاں کیا کریسوں؟ جنہاں زباناں سلامت ہوون، ہک واری ہتھ چا چا سینے دا زور لاؤ، سبحان اللہ اچی آواز۔ الحمدللہ۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على حبيبه سيد المرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. جیں چن کوں تروڑے۔ اے سبحان اللہ الیسو تاں ڳالھ بݨ پوسی۔ اے بھائی محمد شفیع قمر صاحب اڄ ہک مائیک ہی نال، ݙوجھا نسی رکھیا۔ جو آپ مائیک چا ٻاہندن تے ول ٻئی چس آندی ہے۔ میکوں بخار وی ہے، نزلہ زکام وی ہے، کیونکہ آواز ݙسیندی پئی ہوسے۔ میں معذرت بڑی کیتی ہے، لیکن سئیں دا حکم تے میں حاضر تھیاں، سبحان اللہ اچی۔ جیں چن کوں تروڑے، جیں چن کوں تروڑے، تے سجھ کوں موڑے، روندے رہاوݨ حضور آئے۔ جیں چن کوں تروڑے، جیں چن کوں تروڑے، تے سجھ کوں موڑے، روندے رہاوݨ حضور آئے۔ اے نکھتی اکھ کوں، اے نکھتی اکھ کوں ولا چا جوڑے، پتھر تراوݨ حضور آئے۔ اے نکھتی اکھ کوں، اے نکھتی اکھ کوں ولا چا جوڑے، پتھر تراوݨ حضور آئے۔ جنگل دی ہرنی پھسی ڳئی جال اچ، پئی رووے ٻالے کوں یاد کر تے۔ بھائی شفیع قمر نے لکھے، توں رو نہ ہرنی، توجہ، توں رو نہ ہرنی، توں رو نہ ہرنی، آکھیس شکاری، او ݙیکھ، توں رو نہ ہرنی، توں رو نہ ہرنی، آکھیس شکاری، تیکوں چھڑاوݨ حضور آئے۔ اے ݙیکھدی اکھ کوں، اے ݙیکھدی اکھ کوں ولا چا جوڑے، پتھر تراوݨ حضور آئے۔ حضور مکے دے چوک اچ ہن، بی بی سامݨے کھڑی ہئی۔ حضور پچھے، بی بی کیݙے؟ آہدی کیہو جیہا لڄپال آ ڳئے، جیڑھا ہونکوں ݙیکھے ہوندا بݨ ویندے۔ میں آکھیے متاں میں ہونکوں ݙیکھاں تے ہوندی بݨ ونڄاں۔ میں پیکے ویندی پئی آں۔ میرے مٹھے نبی فرمائے، سامان میکوں ݙے جو تیکوں پڄا۔ شعر پڑھدا پیا، سبحان اللہ الیسو تاں۔ ایندے تخیل کوں میں سلام کرینداں، جیڑھے ویلے میکوں کلام لکھ تے ݙتے۔ آکھو جیڑھے ویلے حضور سامان گھدے نے، اوکوں پیکے پڄائے، سبحان اللہ، میں شعر۔ او ٻڈھڑی آکھیا نبی دے ݙر توں، پئی ویندی اپݨے او گھر کوں چھوڑی۔ میں رہنما ہاں، میں رہنما ہاں تیݙا اے ٻڈھڑی، تے راہ ݙکھاوݨ حضور آئے ہن۔ اے ݙیکھدی اکھ کوں، اے ݙیکھدی اکھ کوں ولا چا جوڑے، پتھر تراوݨ حضور آئے ہن۔ آکھیا کہ ٻڈھڑی ݙسا ہاں ٻچڑا، توں کون تھیندی؟ آکھیا ہے سوہݨے، آکھیا ہے سوہݨے، اے ٻڈھڑی بی بی تیکوں پڄاوݨ حضور آئے۔ اے ݙیکھدی اکھ کوں ولا چا جوڑے، اے ݙیکھدی اکھ کوں ولا چا جوڑے، اے ݙیکھدی اکھ کوں ولا چا جوڑے، پتھر تراوݨ حضور آئے۔ مدینے والے اعلان سݨو، نبی دا عمر غلام بݨ ڳئے۔ شعر سمجھ آئے ہو تو سبحان اللہ تو۔ ایندے لکھݨ توں میں صدقے نہ تھیواں۔ اللہ دی قسم ہے، آکھو شعر دا حکم لڳدے۔ پڑھݨ دا اتنا نہیں لڳدا جتنا لکھݨ دا لڳدے۔ آکھو لکھے میں حقیقت ڳالھ ہے، جیڑھے مقطع میں سݨے نا، میݙا تاں جگر ٹھر ڳئے، میں تہاکوں سݨواں پیا، تہاݙا جگر ٹھر ویسے انشاءاللہ۔ مدینے والے اعلان سݨو، نبی دا عمر غلام بݨ ڳئے۔ کعبے دی چھت تے، کعبے دی چھت تے بلال کولوں اذان ݙیواوݨ حضور آئے۔ کعبے دی چھت تے بلال کولوں اذان ݙیواوݨ حضور آئے۔ حمد و صلوٰۃ و سلام۔ ہک کرامت حضور غوث پاک دی، اوندے بعد مشین ٹائم بہت مختصر رہے۔ قبلہ بغداد شریف دی دھرتی ہے، پہلی واری ڳالھ سݨیو سو سبحان اللہ اچی۔ سبحان اللہ۔ بغداد شریف دی دھرتی ہے، 11 علی پاک سرکار ہے۔ آستانے تے تشریف فرما ہے، جوہر صاحب سݨائے۔ ہک جوان ایویں آیا ٻیٹھے آخر وچ، روندا ٻیٹھے۔ حضور نے اپݨے نوکر کوں سݙے، فرمائے نے، ایندا پتہ کر ہاں کیوں ٻیٹھا روندے؟ اینکوں میں 11 علی سرکار دے نیڑے گھن آ۔ جیں ویلے نیڑے گھن تے آئن، آکھو جیں اݙے ٻیڑے پر آئن، سینے دے نال لائے، فرمائے نے، خیر تاں ہے؟ روندا ٻیٹھے۔ آہدے سوہݨیا مرید تھیوݨ آیا، لیکن ہاں تاں عیب دار۔ فرمائے نے، جیجھا عیب دار ہووے، پر 11 والے دے در تے جو آ ڳئے۔ سبحان اللہ۔ آخر بندے تک سبحان اللہ اچی۔ سوہݨا توں نظر۔ فرمائے نے، جیجھا عیب دار ہے، میرے در تے آ ڳئیں، خیر ہے کیویں؟ سوہݨا مرید تھیوݨ چاہنا۔ فرمائے نے، اپݨا عیب خود ݙسیندیں یا میں ݙساں؟ اپݨا عیب خود ݙسیندیں یا میں ݙساں؟ آہدے سوہݨیا چور ہاں، چوریاں کرینداں۔ فرمائے نے، ایہا چھوڑیں تاں مرید کرینوں، نہ تاں کائنا۔ آہدے جند جیویں مرید کر نہ کر، چوری نہیں چھٹی۔ چلیا ڳیا قبلہ ݙوجھے ݙینہہ ول۔ اللہ ہے، روندا ٻیٹھے۔ فرمائے نے، حال سݨا۔ آہدے، سوہݨا، چوری نہیں چھٹدی۔ تریجھے ݙینہہ ول آئے۔ فرمائے نے، اچھا وعدہ کر۔ آہدے، سوہݨا، کیڑھا وعدہ؟ فرمائے نے، جتھائیں ودا ہوویں، اذان ملے، نماز وی پڑھیں تے اذان وی اتھائیں ݙیویں۔ سبحان اللہ، میں ڳالھ مکمل کرنی۔ آکھو قبلہ، وعدہ کیتے، چلیا ڳئے۔ ہک رات یاراں دے کٹھے کٹھا تھئے۔ آہدے، ڄلوں چوری کروں۔ آکھو قبلہ، ہک جگہ تے ڳئے، چوری کیتی ہے نے۔ آکھو چھت پھاڑی ہے نے، اندر داخل تھی ڳئے۔ جیڑھے ویلے اندر داخل تھئے، آکھو چوبندی ٻدھ کیتی ہے نے۔ ایݙوں حافظ قرآن اللہ اکبر کیتے، یا اذان دی آواز آئی ہے، یا لڄپالے دا مرید ہا، چوری چھوڑی اس، اذان شروع کیتی اس۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ خلافت۔ حق چار یار۔ نعرۂ حیدری۔ غوث اعظم جیلانی۔ زندہ باد۔ اذان ݙتی ہے، یاریں آکھے ٻدھوینی، او ٻدھوینی، اذان شروع۔ اوں آکھے، وت کیا کراں، میرا مرشد دا وعدہ جو یاد ہے۔ انہیں آکھے، ایں نہ کر، اذان نہ ݙے۔ اوں آکھے، کیا کراں، جیندا مرید جو تھیاں، وعدہ کیتی آیاں، چور ضرور ہاں، پر نوکر تاں ہاں انہیں دا۔ آکھو، اذان ݙتی ہے، گھر والے اٹھی پئے۔ جیڑھے ویلے گھر والے اٹھن، اندر آئے، آ تے ݙیکھن اذان کھڑا ݙیندے۔ جیندی گھر والا جٹ ہا، اوں آکھے، وے جند جیویں، اذان ݙتی ہے، نماز ہی پڑھائی۔ ہݨ سبحان اللہ علامہ آ ڳئی تے پڑھا۔ آہدے قبلہ، اذان ݙتی ہے، نماز ہی پڑھائی ونڄ۔ ایویں چور ݙٹھے، آہدے، جند جیویں، میں چور ہاں، کوئی مؤذن نمی، کوئی امام نمی۔ ایݙے چھت پھاڑی سے، سامان ٻدھا پئے، جٹ آہدے بہانے نہ بݨا، میں سݨی وداں، اللہ جنت ݙیندے، چھت پھاڑ تے ݙیندے۔ اڄاں سبحان اللہ نال ہے یار۔ میں سݨی وداں جٹ آ قبلہ، سݨی وداں اللہ جݙاں ݙیندے تے چھت پھاڑ تے ݙیندے، میکوں اللہ ݙتے امام۔ ہݨ نماز پڑھا، منہ بغداد والے پاسے کیتے۔ آہدے جند جیویں جٹ چور آں، کوئی امام نمی، قرآن نمی ڄاݨدا، میکوں آہدن نماز پڑھا۔ آہدے میں قبلہ وضو کر تے وی، اذان ݙتے وی، مصلے تے آئے، منہ بغداد والے پاسے کر تے اکھیں موٹے نس۔ آہدے جند جیویں، او شافعی والا لڄپالا، میں ڄاݨدا نمی نماز کیویں پڑھاواں۔ فرمائے نے مونجھا نہ تھی، مصلے تے کھڑ، جے قرآن دا حافظ نہ بݨاؤں، یارھی آلا لڄپال ہی نہ لکھی۔ اللہ والے قدم، اللہ والے قدم جتھ رکھیندے ڳئے، ہوں دھرتی کوں جنت بݨیندے ڳئے۔ اللہ والے قدم جتھ رکھیندے ڳئے، ہوں دھرتی کوں جنت بݨیندے ڳئے۔ اللہ والے کرم دی نظر چا کرن، 12 سالاں دے ٻیڑے وی پل وچ ترن۔ جیویں ٻڈھڑی دا ٻیڑا ترایا ولی، جیویں ٻڈھڑی دا ٻیڑا ترایا ولی، ایویں لاکھاں دے ٻیڑے وی تردے ڳئے۔ اللہ والے قدم۔ ڳالھ مکمل کروں، اذان the time ہے۔ نماز پڑھی ہے، نماز پڑھی ہے، جیلے سویر تھئی ہے۔ انہیں آکھے، اے ݙس، رہے ٹکر کھاؤں، امام دی قدر کریندی ہے۔ روٹی کھواؤں، روٹی کھوائیے نے، بسترا بݨا ݙتے نے، مݙی سامݨے رکھی ہے۔ آہدے وجہ تے جی او مݙی رکھی ہے، میں چور تھی نا۔ او آکھے، جیندا مرید ہئیں، اے مݙی چینوں اڄ ہوں کنے ڄوں۔ سبحان اللہ۔ جیڑھے ویلے مݙی چائی نے، یارھی آلی سرکار دی دربار وچ گھن ڳئے نے، ایویں ݙٹھے نے، آ فرمائے نے، حال سݨا۔ آہدے سوہݨا، چوری دا بہانہ ہا، جݙاں مصلے تے آیوں، قرآن دا حافظ بݨا چھوڑا۔ اے اللہ نے ہک ولیاں کوں شان ݙتی ہے، اللہ نے مقام ݙتے۔ تو دعا ہے اللہ کریم اے یارھی دی سوہݨی محفل اپݨی بارگاہ چ قبول فرماوے۔ ساری برادری دا کٹھا ہے، کالا میرا امجا پیان، اوڑی پہنچنے جنگ پور۔ تو دعا ہے اللہ کریم میری حاضری قبول فرماوے۔ فقیرانہ ہے، صدا کر چلے، میاں تم خوش رہو، دعا کرو۔ سبحان۔